فوق سدرة المنتهى. والصلاة والسلام على نبيه ورسوله أشرف الخلق والرسل والأنبياء. محمدا المصطفى وعلى آله المرتضى وأصحابه المجتبى أولو الكرم والعزة والصدق والصفاء. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفتمارونه على ما يرى آمنت بالله صدق الله مولانا العظيم. وقال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين۔ سبحان الله۔ پنهنجي جڳهه تي، پر توهان جي سستي به قابل توجه۔ هيترا ٻه جيد عالم تقرير ڪري چڪا، معراج مصطفيٰ صلي الله عليه وآله وسلم۔ هڪ سائين مسجد حرام کان مسجد اقصيٰ تائين توهان کي ٻڌايو، ٻئي سائين مسجد اقصيٰ کان عرش معليٰ کان وري واپس توهان کي پهچايو، پر پوءِ به توهان مان سستي ڪانه وئي۔ شايد توهان هڪ ٻئي سان ٺهيل هجو، اسان ائين سولا نه ٺهنداسين۔ 5.25 ڪلاڪ هڪڙي پاسي سفر ڪيو آهي، گهڻو؟ 5.25 ڪلاڪ هڪڙي پاسي سفر ڪيو آ ۽ 5.25 ڪلاڪ وري واپس سفر ڪرڻو آ. ٺيڪ آ. ايتري طويل مسافت کان بعد ۾ جيڪڏهن توهان اها ايتري سستي ڪندؤ ته منهنجي خيال ۾ 15 منٽن ۾ فقير به دعاء خير چوندي دير ڪونه ڪندو. بهانو مون وٽ موجود آ ناچاڪ هئڻ جو. ان ڪري منهنجي آقا رحمت للعالمين صلي الله عليه واٰله وسلم جي ذات سان ته منهنجي خدائي حساب ڪونه ڪيو آ، توهان ڇو ٿا ڪيو؟ سوچيو نه منهنجا دوستو، منهنجي مديني جي مير سان ته منهنجي سهڻي رب ئي حساب ڪونه ڪيو آ. وري جي توهان سان پنهنجي پاڻ ڏي نهاريون ته منهنجي آقا به اسان ڪنن ڪوجهن سان حساب ڪونه ڪيو آ. پر ائين چوڻ ۾ ڀي حق بجانب آهيان ته منهنجي خدا منهنجي مديني واري سهڻي عربيء صلّي اللّٰه عليه وسلّم جي صدقي ۾ توهان اسان سان پنهنجي نعمتن ۾ ڪنهن به قسم جي ڪمي ڪونه ڪئي آهي. جيڏهون ڪيڏهون جنهن يار جي صدقي هيڏا ڪرم ٿيا هن، پوء ان پرينء تي درود پڙهندي جي اسان سستي ڪيون ته پوء اسان کان وڌيڪ بي وفا ٻيو ڪير ٿي سگهي ٿو؟ سچائي ڇپ نهين سگتي بناوٽ ڪي اصولون سي، خوشبو آ نهين سگتي ڪڀي ڪاغذ ڪي ڦولون سي. سچ اهو اٿو منهنجا دوست، هنن محفلين ڪرڻ جو مقصد، هي محفليون مچائڻ، هي جيڪي ڪجهه ڪري رهيا آهيون، پنهنجو عقيدو ته اهو آ ته ڪيئن ريجهايان توکي ڪيئن پرچايان. خلاص. بس سهڻا ڏس ڪو ڏانء مون کي ڏس ڪو ڏانء. پنهنجي محبوب کي پرچائڻ لا منهنجا دوست جيڪڏهن پيرن ۾ ڇيريون پائڻيون پون تڏهن به عيب ناهي. پنهنجي محبوب کي راضي ڪرڻ جي لا جيڪڏهن اسان کي ائين ڪپڙا لاهي چرين وانگر مست ٿيڻو پوي تڏهن به عيب ناهي ڇو ته ٿورڙو پوئتي تاريخ ۾ نڪري وڃو اهي منهنجي آقا جا غلام، اهو هڪڙو ئي سهڻو بلال، جنهن کي ٽانڊن تي، ٻرندڙ ٽانڊن تي ليٽايائون، محبوب جي پچر ڇڏ، چي، جيسين سري ۾ ساهه آ، پرينء کي ڪونه ڇڏيندس. جسم ۾ ڪوڪا هنيائون، چي، محبوب کي ڪونه ڇڏيندس. ها منهنجا سائين! پوء جي ان چيو ته محبوب کي ڪونه ڇڏيندس ته ادا محبوب به ان کي ڪونه ڇڏيو. جي ان محبوب کي نه ڇڏيو ته محبوب به ان کي ڪونه ڇڏيو. محبوب به ڪونه ڇڏيو ته منهنجي رب به ڪونه ڇڏيو. وقت آيو، دنيا ڏٺو. ته منهنجي مديني جي شهنشاهه صلّي اللّٰه عليه واٰله وسلّم حڪم ڪيو ته او بلال! مان مصطفيٰ کي خبر آ ته دنيا هن ڪعبي جي آڏو جهڪڻ جي لاء ديواني هوندي. پر اڄ بلال توکي محبت جو صلو ٿو ملي، اڄ هن ڪعبي جي به ڇت تي چڙهي وڃ. ڇت تي چڙهي وڃي اذان ڏي ته ڪائنات جي تاريخ لکي ته غلامان مصطفيٰ کي محبوب مقام ڪهڙو عطا ڪيو. دوستو! پوء جڏهن آهيان سادو ماڻهو معاف ڪجو دوستو. بلال جڏهن ڇت تي چڙهيو اذان ڏيڻ جي لاء هيڏي هوڏي نهارڻ شروع ڪيائين ته منهنجي محبوب رحمت للعالمين صلي الله عليه واٰله وسلم پڇيو بلال ڪنهن کي ٿو ڳولين؟ يا رسول الله! سوچ ۾ پئجي ويو هان ته زمين تي اذان ڏيندو آهيان ته رخ ڪعبة الله جي طرف ڪندو هان. هاڻي اڄ جڏهن ڪعبي جي به ڇت تي بيٺو هان ته اذان ته ڏيان پر رخ ڪاڏي ڪيان؟ ها حاجيو آئو ڪعبه تو ديکا اب ڪعبي ڪا ڪعبه ڀي ديکو. منهنجي محبوب مصطفيٰ فرمايو او بلال! جيڪي زمين تي هوندا هن انهن کي بيشڪ ڪعبو نظر ايندو آ پر جڏهن اهي زمين کان مٿي پرواز ڪندا هن ته انهن کي ڪعبي جو به ڪعبو نظر ايندو آ. ڪعبي جو ڪعبو تنهنجي سامهون ويٺو آ ان ڏي منهڙ ڪري اذان چئو ته منهنجا عزيز مسلمان ڀاء جاگير جي ڳوٺ نالو ڇا آهي سائين؟ ميرڻ ماڇي ۾ رهڻ وارا، خدا تنهنجي مٿان ڪرم ڪيو آ، خدا تنهنجي مٿان فضل ڪيو آ، جو ههڙي دور جي اندر جو ماڻهوء کي پٽ کي پيء جي لاء ٽائيم ڪونهي، ماء ڌيء مان بيزار آ، دوست دوست مان بيزار آ، توهان هيترا پنهنجا ڪم ڪاريون ڇڏي رات جا ڏهه ٿي چڪا هن خبر ناهي پروگرام اڃا ڪيستائين هلي الله بهتر ٿو ڄاڻي سڀ ڪجهه ٻچڙا ڪم ڪاريون ڇڏي ڇاجي لاء ويٺا آهيو ڀت جي لاء نه منهنجا دوست اهو پراڻو زمانو هو جڏهن ماڻهو ڀت جي لاء ايندا ها. اڄڪلهه الله جا لک احسان منهنجي مديني واري گهوٽ جي امت تي منهنجي رب جو ڪرم آ. وڏيرو کڻي روز مرغي کائيندو هوندو، مزدور مهيني ۾ هڪڙو دفعو پر کائي ضرور ٿو. ڀت ۽ مرغي لا ڪير ڪونه آيو آ، جيڪو به آيو آ ان جي لا آيو آ ته خدا جو شان ٻڌئون، محبوب مصطفيٰ جو شان ٻڌئون. دل ٺري پوي ڇو ته منهنجا دوست جيڪو نه هيڻو هوندو آ، جيڪو نه ڪمزور هوندو آ، ان کي سهاري جي ضرورت هوندي آ. يار پاڻ هئون ڪمزور، ڳالهه اٿو سنگت ۾ سڌي. دنيا تي نظر ڪيو کوڙ اهڙا طاقتور ماڻهو آهن جن کي ڪنهن جي به پرواهه نه هوندي آ پر ڪمزور ويچارو ڊڄندو آ يار ته سپاهي به منهنجو دوست هجي من ان جي ڪري ايس ايڇ او دوست ٿي پوي. ايس ايڇ او جي ڪري من ايس پي دوست ٿي پوي، ايس پي جي ڪري من ڊي I جي، ڊي I جي ڪري من آء جي ٿي پوي. ان ويچاري کي سهاري جي ضرورت هوندي آ. پر جيڪو نه طاقتور هوندو آ ادا، ان کي ضرورت ڪو نه هوندي آ. او چوندو آ مان ڪنهن کي سڃاڻان ئي ڪونه ٿو. هاڻي اهو هڪڙو ڏنو مون دنيا جو مثال. يار اسان وٽ عملن جي ڌراوت ڪونهي. اسان وٽ ايتريون نيڪيون مضبوط ڪونهن جنهن جي بنياد تي اسان سيٽجي ويهي رهون ته اسان ته اونهن ئي جنتي آهيون، اسان جا هيترا روزا، هيتريون زڪواتون، هيتريون نمازون سڀ ڪجهه آهي، اسان ته ڌو جنت ۾ وينداسين، ان ڪري اسان کي ڪنهن جي ضرورت ڪانهي، اها اسان وٽ آهي ڪونه، اسان وکي ته منهنجا دوست نڪي روزن جي مٿان باور آ، نڪي عبادت جي مٿان، نڪي تهجد جي مٿان، نڪي اشراق جي مٿان، نڪي حج جي مٿان. ها، اسان کي جيڪڏهن اميد آهي ته سهڻي يتيمن واري يار جي رحمت ۾ اميد آهي. پوء ان محبوب ۾ جو اميد آهي ۽ انشاء الله رهندي. ته پوء ان محبوب سان هر جڙيل رشتي جي اسان قدمن ۾ ڪري ٿا پئون. ڪڏهن ڪنهن اولياء الله جي قدمن ۾ ڪري پياسين سائين دعا گهرو. ڪڏهن ڪنهن اڃا اولياء الله جي قدمن ۾ ڪنهن اولياء الله جي غلام جي قدمن ۾ ڪري پياسين يار ٻه منٽ مون کي سائين سان ملاء. دوستو سبب صرف اهو آ ته منهنجي رسائي ڪنهن به نموني سان منهنجي محبوب مديني واري مير تائين ٿئي. جيڪڏهن اهو سڀ ڪجهه توهان کي قبول آ ته پوء هاڻي مان ڏسڻ ٿو چاهيان ته توهان منهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم تي عشق ۽ محبت سان دل کولي درود ڪيئن ٿا پڙهو. صلي الله. عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هو ته ڪجان حساب. هو ته ڪجان نه حساب آئون ته ڏوهي آهيان. ميري منهنجي من ۾ ناهي ڪو ثواب. ميري منهنجي من ۾ ناهي ڪو ثواب. جانب ڪهڙو جواب ڏيندس هڪ هڪ ڏوهه جو. چئو هم هين التجا والي، هم هين التجا والي، آپ هين عطا والي، هم هين التجا والي. جنهن کي التجا سرڪار کي ڪرڻي آ دل کولي چوي نه. هم هين التجا والي، آپ هين عطا والي، ڇيڙو نا همين دنيا خالد، ڇيڙو نا همين دنيا. اري هم هين مصطفيٰ والي، ڇيڙو نا همين دنيا. هم هين مصطفيٰ والي، هم هين التجا والي، آپ هين عطا والي، هم هين التجا والي. عزيزان من، معراج مصطفيٰ چئو صلي الله عليه وآله وسلم. اسان جي محترم دوستن حضرت علامه سائين نيڪ محمد صاحب، سائين مولانا عبيد الله صاحب جيڪي مون ٻڌا، شايد ان کان اڳ ۾ به خطاب ٿيو هجي، تفصيلاً منهنجي آقا عليه الصلوة والسلام جو معراج بيان ڪيو آ. عاجز به مناسب ٽائيم جي اندر معراج مصطفيٰ جون ڪجهه اهي پوائنٽس، ڪجهه اهي ڳالهيون توهان دوستن کي ٻڌائيندو جن جي ٻڌڻ سان ايمان ۾ تازگي پيدا ٿي پوي. ڇو ته منهنجا دوست عزيز، سائين خبر صحيح ته اڇا بس ٺيڪ، مان سيدن جو هان غلام، پوء سائين ڪو سيد ڏسندو آهيان ته پوء منهنجو وس نه هوندو آهي. ها منهنجا عزيز دوستو، دنيا جي اندر ننڍڙو معصوم ٻارڙو جڏهن مٽي هٿ ۾ کڻي ڪو رانديڪو ٺاهيندو آ، پنهنجا 5 منٽ ان تي لڳائيندو آ، ته اهو رانديڪو به اهو ٻار بنا مقصد جي ڪونه ٺاهيندو آ. ڪجهه گهڙيون ان رانديڪي سان دل وندرائيندو آ، دل خوش ڪندو آ. سوچ جو ٿورو منهنجا دوست، راز راز ۾ پيو ڳالهايان. ٺاهيندو به پاڻ آ، ڏسڻ ۾ اهو بي سمجهه ٻار آ، ٺاهيندو به مٽڙيء سان پاڻ آ، محنت به پاڻ ڪندو آ، کيڏندو به پاڻ آ، ڊاهيندو به پاڻ آ، پر پر جيڪڏهن ڪو ٻيو پاڙي جو ٻارڙو ان جي رانديڪي سان ٿورڙي به کيچل ڪندو آ ته ان کي چماٽ هڻي ڪڍندو آ. اهو سچ آهي نه دوستو؟ ڇو؟ پاڻ ٺاهين، پاڻ ڊاهين، پر هن پنهنجو مقصد پورو ڪري پو ڊاهيندو آ، کيڏندو آ. جڏهن کيڏي کيڏي هن کي سڪون ايندو آ، بعد ۾ پنهنجو مقصد پورو ڪري رانديڪي کي ڊاهي ڇڏيندو آ. جيڪڏهن ڪو ٻارڙو پڇيس، او ظفر جا پٽ، او نثار جا ڀاء، هي رانديڪي کي ٽوڙيئي ڇو؟ جواب ڏيندو آ، تون ڪير ٿيندو آن، شيء به منهنجي آ، ٺاهڻ وارو به مان ته ڊاهڻ وارو به مان. او منهنجا دوست، جيڪڏهن ننڍڙي ٻار کي مٽيء جو رانديڪو بي سمجهه ٻار کي پيارو آ ته هيڏو خوبصورت سهڻو انسان جنهن پيدا ڪيو آ، اهو به ان کي پيارو آ. ايترو ته پيارو آ، هي انسان ايترو ته پيارو آ. او منهنجا دوست عزيز، جنهن پيار جو اندازو ئي ڪري ڪو نه ٿا سگهون. منهنجي آقا مديني جي شهنشاهه فرمايو، جڏهن ٻانهڙو پنهنجي سهڻي ڪريم رب کي هڪڙو دفعو سڏڙو ڪندو آ، 70 دفعا منهنجو رب جي ٻانها، جي ٻانها جو جواب ڏيندو آ. سوچ ڪلمي پڙهڻ وارا مسلمان، جيجل امڙ کي اگر ٻچڙو رات جو سڏ ڪري، چوندي جي چوين منهنجا گلاب جا گل، اوڏاڻا ڏيندي، کيرڙو پياريندي، ٻچو سمهي پيو، 5 منٽ ۾ وري اٿيو، وري چيائين اما، جي چوين ٻچا، هاڻي ته کير ڏنو ٿمئي، هلي آ ڀلا وري ڇاتيء سان لڳي وڃ. ٻيو دفعو ماء کير ڏنو، ٻچڙي بنا کير پيئڻ جي سمهي پيو. ٽيون دفعو ٻچڙي اٿي چيو اما، ماء دڙڪو ڏنو، چپ ڪر ننڊ ڪر، جيجو ٿو اچئي، بلاڙو ٿو اچئي، جن ٿو اچئي، ڪتن جا آواز ٻڌين ٿو پيو. ڊيڄارڻ شروع ڪيائين ته بار بار سڏڙو نه ڪر، ڪنهن ائين ڪيو؟ چو جيجل اما. اهو سچ آهي يا نه؟ جيجل اما سڏ ڪرڻ کان پوء تنگ ٿيندي آ. منهنجو ڪريم رب ٻانهو سڏڙو ڪري ٿڪجي پوندو آ. منهنجو رب اعلان ڪندو آ، فرشتو اعلان ڪري چئوس، تون ته گهري گهري ٿڪجي پيو آ، پر منهنجو ڪريم رب اڃا ڏئي ڏئي ڪو نه ٿڪو آ. ايڏو مهربان رب، ايڏو ڪريم رب، ايڏو منهنجا دوست عزيز رحيم و غفور رب، جيڪو ايترو توسان پيار ڪري. او مسلمان سوچ، هڪڙي منٽ جي لاء سوچي پوء جواب ڏي، جيڪو سهڻو ڪريم رب ايترو توسان پيار ڪري، وري جيڪڏهن ٿورو هيٺ آ، خدا کان بعد ۾ ڪير آ؟ چئو ته منهنجو سهڻو مديني جو شير آ. هي ته خدا جو پيار ٻڌايو مئي، هاڻي منهنجي محبوب مصطفيٰ جو پيار نهار. او منهنجا دوست عزيز، اما عائشه صديقه سهڻي فرمائيندي آ، آڌي رات جو ٽائيم آ، ڏسان ته منهنجي محبوب الله جي بارگاह رب العزت جي اندر نماز ۾ موجود آ. ڪيڏي مهل قيام، ڪيڏي مهل رڪوع، ڪيڏي مهل سجود آ، هر جڳهه تي منهنجي دلبر جي اکڙين ۾ لڙڪ جاري هن. عرض ڪندي هان او منهنجا محبوبا، جيء عائشه، منهنجا سهڻا جنت جو دروازو سڀ کان پهرين تو محبوب کان سوا ڪونه کلندو. عائشه سچ آ او دلبر تو محبوب مصطفيٰ کان پهرين ڪو جنت ۾ قدم ئي ڪونه رکندو. عائشه سچ آ. پوء منهنجا محبوبا توهان آڌي آڌيء جو ايترو رو ڪنهن جي لاء ٿا؟ او مسلمان ٻچڙي والا غور ڪر، منهنجي مديني جي شهنشاهه فرمايو، عائشه! جيڏي مهل مان مصطفيٰ کي الله جو جلال ياد ٿو اچي، خدا جي بي نيازي ياد ٿي اچي، خدا جي واحد القهار واري صورت ياد ٿي اچي، صفت ياد ٿي اچي، وري پنهنجي گنهگار امت جو حال ياد ٿو اچي، پوء مان مصطفيٰ کان رهيو نه ٿو ٿئي، روئي دعائون ٿو گهران ته مولا منهنجي گنهگار امت جي پارت ٿئي. او منهنجا دوست مسلمان غور ڪر، وساريو ڪنهن کي ٿئي، وساريو وري ڪنهن کي ٿئي، هڪ خدا کي ۽ ٻيو محبوب مصطفيٰ کي وساريو ٿئي. سڀ ڪنهن سان نڀائي رهيو آن، مائٽن سان به نڀائي رهيو آن، دوستن سان به نڀائي رهيو آن، پاڙي وارن سان به نڀائي رهيو آن، ڪراچيء مان مٽن جي ڪوٺ آيئي، پئسا ڪونهئي ٻڪري وڪڻي هليو وين، دوست جو سڏ آيئي، ٻڪري به در تي ڪانهئي، وياج وٺي به هليو وئين، ٻچڙن جي قوت پيٽ جو ان وڪڻي به هليو وئين، ڇو؟ متان دوست ناراض ٿي وڃي. ائين آهي يا نه مسلمان؟ سچ ڳالهايو اڄ پنهنجي پاڻ سان. ڇا جي لاء وئين ته متان چاچو مامو نانو ناراض ٿي وڃي، ادو ولي داد ڪريم داد محمد علي چن ناراض ٿي وڃي، محمد حفيظ ناراض ٿي وڃي. ان جي ناراضپي جو ڊپ هيئي ته ان جي سڏ تي نه ويندس ناراض ٿي ويندا. او مسلمان ڪڏهن سوچيو ٿئي جڏهن الله جي پاڪ گهر مان حي علي الصلوٰة حي علي الصلوٰة حي علي الفلاح حي علي الفلاح ڪنهن جو سڏ آ چئو منهنجي ڪريم رب جو سڏ. ڪنهن جو سڏ آ ادا؟ ڪارڊ تو ڏي ڪير به کڻي اچي اهو نه ڏسندو هين ته کڻي ڪير آيو آ، ڏسندو هين ته ڪارڊ آيو ڪيڏانهون آ. ائين آهي يا نه؟ او منهنجا دوست! ڪارڊ جي لا آڻيندڙ کي ڪو نه ڏسندو آ. ڪارڊ ڪنهن جو آ، ڪنهن جي طرف کان آيو آ، ان ڏي ڏسندو آ. آذان جي وقت ۾ به مون جهڙي گنهگار ڏي نه نهار، ان پيغام ڏي نهار، اهو پيغام ڪنهن جو آ، چئو منهنجي خدا جو ۽ منهنجي محبوب مصطفيٰ جو پيغام آ. پوء مسلمان خود فيصلو ڪري ٻڌاء، ڏينهن ۾ پنج دفعا مسجد مان توکي سڏڙو ٿيندو آ، خدا جو قسم آهي توکي ٻڌاء ته پوء تون ان ڪن کي هڪڙي کان ٻڌي ٻئي مان ڪڍندو آن يا نه؟ پنهنجي اندر ۾ جهاتي پائي منهنجي سهڻي لطيف سرڪار فرمايو، وڃي ڇو وڻڪار، وڃي ڇو وڻڪار، ادا تون هت نه ڳولين هوت کي. لڪ. لڪو ڪين لطيف چئي، ٻاروچو ٻئي پار. ٿي ستي ٻڌ سندرو، پرت پنهل سين پار. تنهان پوءِ نهار ته تو ۾ ئي ديرو دوست جو. يار پري ڪونهي، مسجد ۾ نه، مندر ۾ نه، مڪي ۾ نه، مديني ۾ نه، عرش تي، فرش تي، زمين تي، جبلن تي نه منهنجا دوست، يار ته تو ۾ آ. پهرين پنهنجي پاڻ کي لهه، پوءِ تون مديني ۾ به يار کي لهندين ته مڪي ۾ به لهندين، پر جي گهر ۾ ستو پيو آن ته کٽ تي به يار جا ديدار ڪندين. ڪٿي آ پري خدا، ڪٿي آ پري منهنجو محبوب مصطفيٰ. او منهنجا دوست، بي وفا سان ياري رکي نڀائي رهيو آن، بي مقصد ڪجهه به فائدو ڪونه ڏيندو. جيڪڏهن جيجل امڙي، جنهن جهڙو دنيا ۾ ٻيو رشتو ناهي، جيڪڏهن قبر ۾ اها به ٻچڙي جو ساٿ ڇڏي ٿي ڏي، پٽ 32 لکڻو آ، 36 لکڻو آ، قبر ۾ جيجل سمهڻ جي لاءِ تيار ناهي، ٻڌائي ته باقي دنيا جو ڪهڙو رشتو آ جيڪو قبر ۾ ڪم ايندو؟ ها ها ها، اگر قبر ۾ به ڪو ڪم اچڻ وارو آ ته منهنجو مديني جو يار پيارو آ، ٻيو ڪوئي نه ٿئي. سوچي وٺ مسلمان، وقت هٿئون نه وڃاءِ. هن دنيا بيوفا سان به ڀلي نڀائي، پر جيڪي اصلي نڀائڻ جا حقدار آهن انهن کي نه وسار. هڪڙي منٽ جي لاءِ هڪڙو مثال ڏيئي مان اڳتي هلان. جيڪڏهن تون پياري ۾ پياري پٽ ۽ پيءُ کي آڏو رک، پيءُ پنهنجي پٽ کي سڏ ڪيو، ٻچا هيڏي آ، نٿو اچان. 2 ڪلاڪن کان بعد ۾ سڏ ڪيئين، او منهنجا دلبر پٽ هيڏي آ. پٽ جواب نه ڏنو. 3 ڪلاڪن کان پوءِ وري سڏ ڪيئين. ڏينهن ۾ 5 دفعا سڏ ڪيا پيءُ، پٽ جواب ئي نه ڏنو، آيو ئي نه. هاڻي جيڏي مهل رات جو اهو حلالي گهر ۾ ايندو، ٻڌائي ته پيءُ پادر هڻندس يا پيار ڏيندس؟ سڀئي پير ويٺا هو، ايمانداريءَ سان ٻڌايو، ايمانداري سان. منهنجا دوستو، اندر سڙندو روئندو ماڻهو پنهنجي منهن سان، او منهنجا ڪريم رب، هي ڪهڙي مصيبت آ، هن ٻچي لاءِ مون هيترو ڪجهه ڪيو آ، اڄ مان پيءُ جو چوڻ ڪونه ٿو وٺي. تنهنجو ٻچو چوڻ نه وٺي، رات جو هنڌ تي اچي موچڙا هڻيس، جيڪڏهن ماءُ هجيس سڳي ته بچائيس، نه ته ڇترن سان وٺي وڃيس. اهو آهي تنهنجو رشتو، اهو آهي تنهنجي پٽ جو رشتو، جنهن ۾ لکين اميدون لڳايو ويٺو آهيان. پر هڪڙو رشتو منهنجي خدا جو به آ، هڪڙو رشتو منهنجي محبوب مصطفيٰ جو به آ. منهنجي خدا جي رشتي ڏي نهار، ڇو ته منهنجو خدا تو اسان سان جيڪو رشتو رکيو آ، هڪڙو رکيو اٿئي پنهنجي ٻانهپ وارو، جو تون اسان ٻانها هو، پر ٻيو رکيو اٿئي محبوبيت وارو، ٻانهپ وارو، پنهنجي طرف کان محبوبيت وارو، مديني واري جي صدقي ۾. ٻانها طرف جا ڪافر به، مشرڪ به، منافق به، سڀئي ٻانها آهن، انهن سان خدا جو ٻانهپ وارو رشتو آهي. ليڪن جيڪو منهنجي مديني واري جو غلام آ، ان سان منهنجي خدا جو پيار وارو رشتو آ. سوچ مسلمان، ٻانهپ واري رشتي ڏي رڳي نهار، پوءِ اندازو لڳائي ته محبوبيت وارو ڇا هوندو. ٻانهپ واري رشتي ڏي نهار، صبح جو فجر جي ٽائيم تي مسجد مان سڏ ٿيو 9، ڪن به نه ڏنوئي، ڪلمو به نه پڙهي، ٻي پهريء جي نماز تائين ڪنهن جي ڇت جي هيٺئون ٿو گهمي؟ چئو رب جي هيٺئون. پنهنجي پناهه ۾ ڪنهن رکيئي؟ چئو رب. وري ٻي پهريء جي ٽيم تي اذان آئي، سڏڙو ٿي ته حي علي الصلاة، اچو نماز جي طرف، حي علي الفلاح، اچو ڪاميابيء جي طرف، ڪٿئون آواز آيو، الله جي گهر مان، ٻڌي اڻ ٻڌو ڪيئي، پر ڪنهن پاڙي جي وڏيري جي بنگلي تان آواز اچي، سڀاڻي هزار رپيا اٺين بجي ورهائيندس ته منهنجا دوست رات جو دوست گهر مايون مرد ننڊون ئي ڪونه ڪندا، سڄي رات وڏيري جي در جي ٻاهرئون بيٺا هوندا. خبر به ناهي سڄو ڏينهن بيٺا رهيا. اچانڪ وڏيري کان ياد وسري وئي، سمهي رهيو. اس ۾ 12 ٿي ويا. نوڪر ٻاهر نڪتو، ڇو آيا هو؟ ابا هي ڪلهه اعلان ٿيو آ. چي اهو ته مڙئي مون ڀوڳ ڪري ڇڏيو هو. وري موٽي آيو. ٻئي ڏينهن وري اعلان ٿيو، اڄ مشينيون ٿيون ملن. ڪوڙن اعلانن تي راتين جون راتيون جاڳڻ جي لا تيار هين مسلمان، سچو اعلان ٿي رهيو آ، حي علي الصلاة حي علي الفلاح، اچو نماز تي، اچو ڪاميابي جي طرف، ان سچي سڏ کي تون ڪوڙو سمجهي ٻڌي اڻ ٻڌو ڪري رهيو آن، توکان وڌيڪ ٻيو گنوخ ڪير ٿو ٿي سگهي؟ مسلمان، ليڪن منهنجي رب جو ڪرم ڏس. ٻي پهريء تي به نه وياسين، ٽي پهريء تي به نه وياسين، سج لٿي تي به نه وياسين، عشاء تي به نه وياسين، جيڏي مهل ٻاهرئون ليٽي اچي هنڌ تي ڪرياسين، وري ڪرڻ سان سڪون جي ننڊ اچي وئي. اتي بيهه، توکي خبر آ ته ننڊ ۾ سڪون ڪير ڏيندو آ؟ وجعلنا نومڪم سباتا. منهنجو سهڻو ڪريم رب فرمائيندو آ، او منهنجا ٻانهڙا، ان ننڊ ۾ سڪون مان ڪريم رب پيدا فرمايو آ، اگر ننڊ وارو سڪون رڳي هڪڙو تنهنجو رب کسي ڇڏي، پنهنجي پاڻ کي ٽڪر هڻي هڻي مغز ڦاڙي ڇڏيندين. طاقت ته وري جو اها آهي. پر منهنجي رب جا احسان نهار، تون اسان ليٽي سمهي پياسين، ملائڪ تنهنجا اسان جي گناهن جا دفتر کڻي رب ذوالجلال جي دربار ۾ پهتا، او منهنجا ڪريم رب! هي بي وفا انسان سڄو ڏينهن بي فرمانيون ڪري ڪري هاڻي ائين ليٽي پيو آ، مولا حڪم ڪر ته ڪهڙو عذاب ڪيون؟ منهنجي رب جو جواب ملندو آ، او فرشتو! هن جي گناهن جا دفتر هڪڙي پاسي رکي ڇڏيو، مان رب جون نعمتون کڻي وڃو، ننڊ مئون اٿندو وڃي، ڏيندا وڃوس ته کائيندو وڃي. يار اهڙو پيار! مسلمان! ضمير کي جاڳاء. ضمير اسان تنهنجو مرده ٿي چڪو آ. ضمير کي جاڳاء مسلمان، اهو ايڏو پيار تو اسان سان ڪير ڪري رهيو آ؟ چئو رب ذوالجلال ڪري رهيو آ. ڪنهن جي ڪري ڪري رهيو آ؟ چئو محبوب مديني واري مير جي ڪري ڪري رهيو آ. پوء منهنجا دوست ڏاهو ٿي، ڏاهو ٿي منهنجا مٺڙا ادا، ان خدا سان نينهن لاء، منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم سان نينهن لاء، محبت ڪرڻي ٿئي ته خدا ۽ مصطفيٰ سان ڪر، انهن سان ڪر جيڪي انهن سان پيار ڪرڻ وارا هن، ان شاء الله تعالٰي منهنجا دوست پوء نه هتي ڏکيو ٿيندين نه. قبر ۾ ڏکيو ٿيندين نه وري قيامت ۾ ڏکيو ٿيندين، ڪٿي به ڏکيا. ڏکيائي ڪونه ايندي، پر جيڪڏهن منهنجا دوست سولو رستو ڇڏي ڪري پنهنجي پاڻ کي پاڻهي وڃي ڪنڊن ۽ ڊڀن ۾ اڇلائيندين، پوء منهنجا دوست ڪو مياري ته ڪونهي، محبوب پوء به ڪونه ڇڏيندو انشاء الله تعالي، ڇو ته منهنجي سهڻي لطيف سرڪار هڪڙو شعر فرمايو، پاڻ فرمايائون. پاڻهي ايندم هوت. پاڻهي ايندم هوت. ادا پر ڪجهه آئون به اڳڀري ٿيان. متان چوي ۾ بلوچ ته ڪميڻيء مان ڪين نه ٿيو. الله وارا ٻڌائن ٿا، محبوب ته مهربان آ، پر ان ميار کان ڊڄ، ڇو ته محبوبن جي ميار به ڏاڍي ڏکي هوندي آ. دوست فقير ماڻهو آ، سادڙو، الله وارن جو غلام آهيان. الائي ڪيڏانهن کان ڪاڏي نڪري ويم. معراج مصطفيٰ تي ٿورو ضرور ڳالهائيندم ليڪن مون کي ٻڌايو دوستن ته سهڻي علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم جي ميلاد جي متعلق مان گڏيل تقرير ٿو ڪيان انشاء الله ڪلاڪ سوا جيڪو رب چورايو بس هڪڙي ڳالهه توهان کي ٻڌايان ان جو مقصد اهو آ ته آل رسول سان پيار ڇو ڪجي؟ ڪجي يا نه ڪجي؟ ٺيڪ آ توهان هڪڙي شيء هن فقير عاشق راڄپر طاهري جي نوٽ ڪري ڇڏيو. آئون الله جي هر ڪامل ولي سان نه رڳي پيار ڪندو هان پر ان جي غلامن جي ڀي عزت ڪندو هان. ڇو ته سني هجڻ جي پهرين نشاني اها اٿو. سني هجڻ جي پهرين نشاني اها آهي ته هر الله جي ولي جي عزت ڪئي وڃي، ڇو ته اسان حديثون پڙهندا آهيون ته منهنجي رب فرمايو جنهن منهنجي ولي سان دشمني ڪئي ان مان رب سان دشمني جو اعلان ڪيو، اسان ۾ همت ڪونهي ڪا ادا جو اسان رب سان جنگ ڪري سگهون، ان ڪري اسان غلام آهيون، هر الله جي ولي جي عزت ڪرڻ، ادب ڪرڻ، احترام پر ڪندو اهو جنهن کي منهنجي مديني واري جو قرب نصيب هوندو، باقي بي شڪ تنهنجي مٿان حق آهي ان ڪامل مرشد جو جنهن جو هٿ ۾ هٿ ورتو اٿئي، جنهن جي بيعت ڪئي اٿئي، اهو تنهنجي مٿان حق آ ته ڀلي سڄي دنيا ۾ پنهنجي پير کي نرالو سمجهه، هڪ مريد جي لاء اهو هجڻ ضروري آ. ته پنهنجي پير سان ائين پيار ڪري جو چئي ته منهنجي پير جهڙو ڪنهن جو ئي پير ڪونهي ڪو، پر ان جو مطلب اهو ناهي ته ٻئي الله جي ولين مان عيب ڪڍي، جڏهن عيب ڪڍين سمجهو پهرين پنهنجي پير مان عيب ڪڍيو اٿئي. اما فاطمة الزهراء فورن هلان ٿو. اما خاتون جنت سائڻ. منهنجي سهڻي علي المرتضيٰ جي مٺڙي ۽ سهڻي ڪنوار، منهنجي محبوب مديني واري مير جي ٻچڙي، اها پياري ٻچڙي، منهنجي آقا جون نياڻيون ته بيشڪ چار، زينب، رقيه، ڪلثوم، فاطمة الزهراء، پر جنهن وقت ۾ اما سهڻي منهنجي آقا جي سامهون ايندي آ، منهنجو محبوب مديني جو مير اٿي بيهندو آ، ان جي پيشانيء کي چمڙيون به ڏيندو آ. اما عائشه صديقه سهڻي فرمائيندي آ، عرض ڪيم ته يا رسول الله صلي الله عليڪ وسلم، دلبر سهڻي فاطمه جي ان چهري تي بوسو ڏيڻ جو راز ڇاهي؟ منهنجي دلبر فرمايو عائشه جڏهن الله جي ذات معراج جي رات تمام سير ڪرايا، مان مصطفيٰ جنت جا جڏهن سير ڪيا، ان جنت مان هڪ عجيب نرالي خوشبو اچي رهي هئي، جيڏي مھل منھنجي پاڪ دامن نياڻي فاطمة الزهراء مان مصطفيٰ جي سامهون ايندي آ، اها خوشبو مون کي پنھنجي ٻچڙيء جي چهري مان. مان محسوس ٿيندي آ. اها اما خاتون جنت. حديث پاڪ جا لفظ ٻڌ، منهنجي آقا فرمايو، قيامت جو ڏهاڙو ٿيندو، سج نيزي جي برابر هوندو، تمام انبياء، انهن جون امتون بشمول منهنجو آقا موجود هونديون، اعلان ٿيندو، ڪهڙو؟ يا اهل الجمع، او گڏ ٿيل ماڻهو، نڪسوا رؤوسڪم، ڪنڌ هيٺ ڪيو، وغضوا ابصارڪم، ۽ پنهنجون اکڙيون به بند ڪيو، فإن فاطمة بنت محمد صلي الله عليه وسلم تريد ان تمر علي الصراط، منهنجي محبوب امام الانبياء جي ٻچڙي پل صراط تان گذرڻ واري آ. آدم کان وٺي ڪري تمام انبياء ۽ امتن کي، ولين، غوثن، قطبن، صحابه کي حڪم ٿيندو، ڪنڌ جهڪايو، جو منهنجي محبوب مصطفيٰ جي نياڻي پل صراط تان گذري رهي آ. اها منهنجي اما سائڻ، جڏهن نڪاح جو ٽائيم آيو آ، منهنجي مصطفيٰ ڪريم جي دربار ۾ جبرائيل آيو آ، يا رسول الله، الله جي ذات سهڻي فاطمة الزهراء ۽ دلبر علي المرتضيٰ جو نڪاح پنهنجي بارگاह رب العزت ۾ طئي ڪري ڇڏيو آ. منهنجو آقا پنهنجي نياڻيء جي آڏو الله جي رضا بيان ڪندو آ، رضا پنهنجي نياڻيء جي معلوم ڪندو آ. منهنجي اما فرمائيندي آ، او منهنجا محبوب ڪريم، جنهن ۾ منهنجو خدا راضي آ، منهنجو محبوب امام الانبياء راضي آ، ته منهنجا دلبر، تنهنجي ٻچڙي اڳي ئي ان ۾ راضي آ. غور ڪجان، اهم ڳالهه جي طرف پيو هلان. ايتري تائين ٻڌي هوندئي، ٿورڙو اڳتي ٻڌ. جڏهن منهنجي اما سائڻ رضامندي جو اظهار فرمايو، جبرائيل آيو، يا رسول الله صلي الله عليڪ وسلم، الله جي ذات سهڻي خاتون جنت کي ان شاديء جي تحفي ۾ دنيا جي تمام دولت عطا ڪري ڇڏي آ. غور سان ٻڌجان. منهنجي محبوب مصطفيٰ صلي الله عليه وسلم پنهنجي پاڪ دامن نياڻيء جي آڏو اها ڳالهه رکي آ. منهنجي اما سائڻ عرض ڪندي آ، يا رسول الله، دولت کي ڇا ڪندس، مون کي دولت ڪانه گهرجي. جبرائيل وري ايندو، يا رسول الله، منهنجو ڪريم رب فرمائيندو آ، آخرت جون تمام خوشيون تنهنجي نياڻيء جي حوالي ڪيم. اما خاتون جنت وري به جواب ڏيندي آ، يا رسول الله، مون کي آخرت جون خوشيون ڇا ڪنديون، مون کي ضرورت ناهي. جبرائيل ايندو آ، يا رسول الله، رب فرمائيندو آ، ان پاڪ دامن نياڻيء کان پڇ، اڄ پڇندي وڃي ته رب ڏاج ڏيندو وڃي. اما خاتون جنت جي آڏو منهنجي آقا عليه الصلوة والسلام جڏهن اها ڳالهه رکي آ، منهنجي اما جي اکڙين ۾ لڙڪ آيا، او منهنجا محبوبا، رب ذوالجلال جي دربار ۾ عرض آ ته مولا، ڪجهه به نه کپي، بس مون کي هڪ گرنٽي کپي ته قيامت جي ميدان ۾ منهنجي آقا جي امت رسوا نه ٿئي. او مسلمان غور ڪر، ڪنهن کي ڇڏيو اٿئي؟ ڪنهن سان پيار ڪرڻ ڇڏيو اٿئي؟ ڪنهن سان پيار ڪرين ٿو؟ سوچ. منهنجي اما سانئڻ جڏهن اها پنهنجي تمنا ڏو ڪئي آ، راز ڪڏهن کليو؟ جبرائيل ان ٽيم تي ڪا شيء آندي آ، ڪپڙي ۾ ويڙهي منهنجي آقا پنهنجي پاڪ دامن نياڻيء کي ڏني، منهنجي اما رکي ڇڏي آ، جڏهن وقت اجل قريب آيو آ، علي المرتضيٰ سهڻي کي گهرائيندي آ، او منهنجا دلبر گهوٽ، جي منهنجي سهڻي ڪنوار، مان ته پنهنجي سهڻي محبوب ڏي وڃي رهي آن. ٻچڙن جي پارت ڪندي آ، منهنجي حسن حسين جي پارت ٿئي. پارت ڪرڻ کان بعد ۾ منهنجي اما سائڻ فرمائيندي آ، او سهڻا علي منهنجي اها جيڪا صندوق آ، اباڻي صندوق آ، ان ۾ ههڙي نموني جي هڪڙي ننڍڙي ڪا اڳڙي پئي آ، اها کڻي آ، جيڏي مهل مون کي ڪفن ڏئي ڇڏيو ته اها ذرڙي ان ۾ اندر رکي ڇڏجو. سهڻو علي، انا مدينة العلم وعلي بابها، علي به علي آ دوست، علي به علي آ. سهڻو علي خاتون جنت جي آڏو حيرت زده هوندو آ ته هيڏي پيار جي باوجود اهو راز راز ڪيئن رهيو؟ کڻي آيو هي آ، ها منهنجا سهڻا گهوٽ اها آهي. نهاري چوندو آ او منهنجي محبوب مصطفيٰ جي لاڏلي. منهنجي حسنين ڪريمين جي پياري ماء، اهو راز هن مهل تائين ته راز رهيو، پر علي چاهي ٿو ته ان راز کي اڄ مون کي ٻڌائي وڃو. ان ٽائيم تي اما خاتون جنت سڄو راز کوليندي آ، او منهنجا دلبر علي! توسان نڪاح جي ٽائيم تي منهنجي ڪريم رب هيء به آفر ڪئي، هيء به آفر ڪئي، پر مون کي نه ڪي دنيا پئي کپي، نه ڪي آخرت پئي کپي، مون کي کپي پيو ته پنهنجي محبوب جي رضا پئي کپي، ڇو ته مون پنهنجي دلبر بابا سهڻي امام الانبياء کي راتين جون راتيون روئندي ڏٺو، راتين جون راتيون جاڳندي ڏٺو. جڏهن به عرض ڪيو ويو، سهڻا! هي اوجاڳا ڪنهن جي لا؟ هي لڙڪ ڪنهن جي لا؟ هر دفعي منهنجي آقا جواب ڏنو ته مان مصطفيٰ کي گنهگار امت ياد اچي رهي آ. مسلمان! مسلمان! توکي قسم آهي پنهنجي پيدا ڪندڙ جو. پنهنجي اندر ۾ ٿورڙي ته جهاتي پاء، جي ذري جي برابر به عقل اٿئي منهنجا دوست، سوچي پوء مون کي ٻڌاء ته ڇا خدا سان، خدا جي محبوب سان ۽ منهنجي محبوب مصطفيٰ جي ٻچڙن سان پيار ڪرڻ ڪلمي واري جي مٿان لازم فرض آهي يا ڪونهي؟ جن جو ايڏو احسان آ. جن جو ايڏو احسان آ. او منهنجا دوست پهريون جملو وري ڦري آيو ته ان احسان کي اهو مڃيندو آ جيڪو ان احسانن مان مستفيض ٿيندو آ. جيڪو ان احسانن مان مستفيض ئي نه ٿيندو، ان مان ڪو لاڀ وٺندو ئي ڪونه، ان کي قدر ڪهڙو ٿيندو؟ منهنجا سهڻا، پاڻ کي ته سهارو آهي ئي اهو هڪڙو، ٻيو ڪو سهارو آهي ئي ڪو نه ڪو. منهنجا دوست، ان ڪري صبح شام جٿي هوندا هون، بس اها ئي زبان تي تنوار هوندي آ، منهنجا دوستو! اب ميري نگاهون ۾ جچتا نهين ڪوئي اب ميري نگاهون ۾. جچتا نهين ڪوئي جيسي ميري سرڪار هين. जैसे मेरे सरकार हैं ऐसा नहीं कोई जो जैसे मेरे सरकार हैं ऐसा नहीं कोई अब मेरी निगाहों में तुम सा हसीं तो आँख ने देखा नहीं कोई ये शान लताफत अल्लाह ये शान लताफत है कि साया भी नहीं कोई ये शान लताफत कि साया भी नहीं कोई अब मेरी निगाहों में। मुंहिंजा दोस्तो अज़ीज़ो, राति ईअं गुज़रंदी वेंदी, ख़बर ई कान पवंदी। घड़ीअ ॾे निहारींदासीं त अलाए किथां खां किथे पहुची चुका हूंदासीं। मेराज मुस्तफ़ा ते थोरो दिलि चवे थी ॻाल्हायां, फ़क़ीर माण्हू आहियां, आलिमनि सगोरनि जे आॾो ॻाल्हाईंदे शर्म महसूसु कंदो आहियां, छो त बेइल्म माण्हू आहियां, सादड़ो माण्हू आहियां। पर पोइ तव्हां दोस्तनि जो क़ुर्ब करे घुरायो आहे। चंद नुकात मुंहिंजा दोस्त पेश कयां, गौर सां ॿुधजो। मुंहिंजे आका फरमायो, कंहिं फरमायो? मुंहिंजे आका फरमायो, रब्बे ज़ुल जलाल जे ज़ात बाबरकात मां मुस्तफ़ा करीम खे मस्जिद हराम खां मस्जिद अक़सा ताईं पहुचाए, उन खां बाद में अरशन जा सैर कराए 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 उन जॻह खां बि मथे वञणु थींदो आहे जिते जिब्राइल बि बीही रहंदो आहे। तफ़सील हज़रत ॿ दोस्त ॿुधाए चुका, मां वधीक तफ़सील न चवंदुसि, कम वारा गुफ़्ता ॿुधाईंदुमि। मुंहिंजे आका फरमायो, इहो सभु कुझु जन्नतूं जहन्नम जा सैर सभु कुझु करण खां बाद में मां मुस्तफ़ा जॾहिं वापसि पंहिंजे मसनद ते पहुतो हां, जेको वुज़ू करे वियो हां, उहो पाणी ईअं ई वही रहियो आहे जेको वहंदड़ ॾिसी वियो हां। नंबर 1। नंबर 2, मुंहिंजे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो, जेको कड़ो खोले मां मुस्तफ़ा वियो हां, इहो सभु कुझु करे जेॾी महिल वापसि आयो हां, उहो कड़ो जीअं लुॾंदो ॾिसी वियो हां, उहो ईअं ई अञा लुॾी रहियो आहे, मूंखे यार दीदार करे वापसि पहुचाए छॾियो आहे। इहो मुंहिंजे आका फरमायो। हाणे थोरो इल्म वारनि जे लाइ, अकुल वारनि जे लाइ थोरो अकुली बुनियाद ते त हलो। मस्जिद हराम खां मस्जिद अक़सा ताईं 6 महीननि जो सफ़र। घणनि महीननि जो? 6 महीननि जो सफ़र। अल्लाह मुंहिंजे आका सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जे सफ़रे मेराज जे लाइ जेको हिकिड़ो लफ़्ज़ मां ॻाल्हाईंदुमि, टाइम पूरो थींदो, वरी ख़ुदा घुरियो त पोइ मिलंदासीं। अल्लाह फरमायो, लैलन लैलन, थोड़ी आयत भला पढ़ा, सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैला मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन آياتنا انه هو السميع البصير. लुट गया जिसका है, लुट गया जिसने मेरे आका की अदा देखी है, लुट गया जिसने, लुट गया जिसने मेरे आका की अदा देखी है। बचड़ा हलिया वञनि, अबू बकर सिद्दीक खे पुट चवंदो आहे बाबा अॼु तीर जे साम्हूं आहे, पर दिलि चयो त बाबो आहे को नथो हणांसि। अबू बकर सिद्दीक जवाबु ॾिनो मूंखे उन करीम रब जे इज़त जलाल जो कसम आहे, मुंहिंजे महबूब मुस्तफ़ा जो दुश्मन भले मुंहिंजो हिकिड़ो पुटु त छा, पर 100 पुट बि साम्हूं अचनि हा, मां पंहिंजे महबूब ॾे ज़ात ॾे निहारियां, उन्हनि खे जहन्नम रसीद करे छॾियां। पंहिंजे आका तां सभु कुझु कुर्बान करे छॾियां। ओ चरिया, हे त रुॻी सखणी बकवास हली रही आहे। सिपाही सहाबा थियणु सवलो नाहे, चवणु सवलो आहे। ओ सहाबा जो त सिपाही उहो आहे जेको मुंहिंजे मुस्तफ़ा करीम जे ग़ुलामनि तां बि पंहिंजी जान कुर्बान करे छॾींदो आहे। महबूब त महबूब आहे। अल्लाह फरमायो लैला रात जे थोड़े हिस्से में गौर कजो, ओॾा महबूब सभु कुझु करे मोटी आयो, वुज़ूअ जो पाणी बि वही रहियो आहे। ओ मुंहिंजा दोस्त अज़ीज़, कड़ो बि लुॾी रहियो आहे। मुंहिंजे आका क़ुरान करीम फरमाए रहियो आहे रात जे थोड़े हिस्से में गौर कजां, हिकिड़ो नुक़्तो ॿुधाए अॻिते हलां। इहो थोरो हिसो छा आहे? अजीब राज़ आहे मुंहिंजा दोस्त अज़ीज़, ख़ासि करे ख़तीब सगोरा गौर सां ॿुधनि। राति जो थोरो हिसो छा आहे? जेकॾहिं राति खे 12 कलाकनि में करी तॾहिं बि कलाक पूरा, जेकॾहिं मिंटनि में आणी त 60 मिंट बि पूरा, जेकॾहिं सेकंडनि में आणी 60 सेकंड बि पूरा, पर जेकॾहिं हिकिड़ो सेकंड बि चवी त उन जो बि नालो थियो त हिकिड़ो सेकंड पूरो। मगर रब थो चवे त थोड़े हिसे में, हाणे इहो थोरो हिसो उन शइ जो चइबो जेका पूरी न हुजे। पूरी छो कोन्हे का, यानी सेकंड बि वॾो आहे। मुंहिंजो मुस्तफ़ा उन खां बि अॻु में सभु कुझु सैर करे पहुची वियो आहे। पहुचे बि छो न? हिकिड़ो दलील क़ुरान जो, हिकिड़ो दलील क़ुरान जो ॾेई पोइ करे। मुस्तफ़ा त मुस्तफ़ा आहे, मुंहिंजो महबूब मुस्तफ़ा त मुस्तफ़ा आहे। रब जे क़ुरान जो दलील ॿुध। सुहिणो सुलेमान अलैहिस्सलाम नबी अल्लाह जो आहे, महफ़िल पंहिंजीअ में वेठो आहे। ग़ुलामनि मां हिकिड़ो ग़ुलाम हुदहुद नाले देर कंदो आहे। सुलेमान अलैहिस्सलाम कावड़ कंदो आहे, देर छो कई अथई? सुहिणा हाल त वठो, ॿुधा सुहिणा अजीब बादशाही ॾिसी आयो आहियां। सिर्फ़ हिन तव्हांजे बादशाहीअ खां 900 मैलनि जो फ़ासिलो आहे। घणो फ़ासिलो? 900 मैलनि जो फ़ासिलो आहे। अजीब तख़्त आहे, अजीब बादशाही आहे, पर उते बादशाहीअ जे तख़्त ते वेठल हिकिड़ी औरत आहे। केरु वेठल आहे? सुलेमान अलैहिस्सलाम फ़ौरन पंहिंजो कासिद मोकिलींदो आहे। गौर कजो, पुछ त रब खां न मौला, اهي قرآن ڪريم ۾ اڳين انبياء ۽ ان جي غلامن جا قصا ڇو بيان ڪيئي؟ الله چوي ٿو، ان ڪري جو منهنجي محبوب مصطفيٰ جي عاشقن کي ٿوري سولائي ٿي پوي. ڇو ته جڏهن منهنجي محبوب جا غلام بعد ۾ ايندا، قرآن پهرين نازل ٿيل هوندو، جي ويچارا مٿڙي ڦريل جن جو مان پهرين ذڪر ڪيو ته جن کي ضرورت ئي ڪنهن جي ناهي، اسان تون ته ضرورت مند آهون، اهي جيڪڏهن چون ته اها ڳالهه قرآن ۾ ڏسيو ته عبدالقادر جيلاني سهڻو بغداد وارو ٻڏل ٻيڙي ڪيئن تاريندو، پوء ويچارا عاشق ته صبر ڪري چپ ڪندا ته واقعي ٻڏل ٻيڙي ڪيئن تاريندو، ڏس به قرآن ۾، هاڻي قرآن ته نازل ٿيو حضور جي زماني ۾، پوء ويچارا ڪنڌ هيٺ ڪندا، رب چيو ان ڪري قرآن ۾ بيان ڪيو اٿم ته منهنجي مصطفيٰ جي غلامن جو ڪنڌ هيٺ مان رب ڪڏهن به ڪونه ڪندس. ڪنڌ کولي سينو تاڻي ٻڌائين ته الله جي قرآن مان ٻڌ ته توکي ٻڌايون ته عاشق ڪيئن رنگ لائيندا آهن. او منهنجا دوست عزيز! ماڻهو موڪليو آ قاصد وڃي ان کي خط ڏئي اچو دعوت اسلام. اهو ته ويو. ان محفل ۾ ويٺي غور ڪر رب جو قرآن ڇا ٿو چوي. سليمان عليه السلام، هاڻي مان لائوڊ جي ذريعي خطاب ٿو ڪيان تڏهن لائوڊ ته ڪونه ها. سليمان ڪير آ جنهن جي قبضي ۾ جن به، انسان به، پريون به، ديو به، جانور به، جيت به، هر شيء ان جي قبضي ۾. سامهون سڀني کي ويهي چوڻ لڳو، ايها الملأ. ايها الملأ يأتيني بعرشها قبل ان يأتوني مسلمين. او منهنجي اجتماع ۾ ويٺلؤ! آقا چئي رهيو آ غلامن کي، نبي چئي رهيو آ پنهنجي عاشقن کي، الله جو قرآن ٿو ٻڌائي، او منهنجي اجتماع ۾ ويٺلؤ، جي اسان جا آقا سهڻا سليمان، بلقيس ملڪه سبا 900 ميلن تي پري ان جو تخت آ. هڪڙو ڪمرو ناهي، ٻه ڪمرا ناهن، ميلن تي بکريل تخت آ، 900 ميل جو فاصلو آ، مان چاهيان ٿو قاصد ته موڪليو ٿم، ان کان پهرين جو اها بلقيس اچي منهنجي دعوت قبول ڪري، اها اڃا رستي ۾ هجي، اهو تخت پاڙئون پٽي منهنجي آڏو ڪير کڻي ايندو؟ يار نبي ٿو غلامن کي چوي ته ڪير کڻي ايندو ڇا نبي کي طاقت نه هئي ڇا؟ توهان کان ٿو پڇان ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آ پيء ۾ طاقت هوندي آ پر ٻچي کي چوندو آ ٻچڙا هي ڪم ڪري آ پيء تڏهن چوندو آ جڏهن خبر هوندي آ ته منهنجي پٽ ۾ طاقت آهي هن جو زور ڪونه آزمائيندو آ پر اصل پيء کي خوشيء ۾ خرچي ڏيڻي هوندي آ نه. پيء مڻ ان جو کڻي، بابا اجهو، شاباس جوان جا پٽ، اچي وٺ هي 50 رپيا تنهنجي خرچي. يعني جڏهن ٻچڙي جي شاباس ڏيڻي هوندي آ، ان جي دلجوئي ڪرڻي هوندي آ، تڏهن ان کي ٿورو چئبو آ، ٻچا هي ڪري ڏيکار. الله جي نبيء جو اعلان ڪرڻ. الله جي قرآن ڏي نهار، الله جو قرآن ڪريم ٻڌائي رهيو آ، جن به ويٺا ها، انسان به ويٺا ها، پريون به موجود هيون، ديو به موجود هيا، هر شيء هئي، مگر اٿندو ڪير آ؟ قال عفريت من الجن انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. جن اٿي بيٺو. ڪير اٿي بيٺو؟ نالو اٿس عفريت. سهڻا مان جو ويٺو هان. سليمان، ها، تون ويندين؟ ها منهنجا سائين حڪم ڪيو. ٻڌاء دير گهڻيء ۾ آڻيندين؟ سوال ڏس. دير ڪيتريء ۾ آڻيندين؟ سائين دير وري ڇا جي آ؟ سفر گهڻو آ؟ 900 ميل. اهو قصو ڪهڙي سورة النمل قرآن ڪريم جي اڻويهين پاري ۾. 900 ميل جو فاصلو آ، ميلن ۾ بکريل تخت آ. او منهنجا دلبر اجازت ڏيو، اڃا هيء محفل اتي ويٺي هوندي، مان تخت محفل جي ختم ٿيڻ کان اڳ ۾ کڻي اچي حضور ۾ پيش ڪندس. سليمان عليه السلام، اوئي ويهي رهه، ايتري دير ٿو ڪرين، ڪانه کپي ايتري دير، ڪانه کپي ايتري دير. جن ويهي رهيو، ڪير ويهي رهيو؟ وري وري چئو. قرآن ٻڌ ۽ سمجهه، سڀاڻي ويچارا جيڪي سادڙا ماڻهن کي ورغلائيندا هن، انهن جي آڏو وڃي فقير جون ڳالهيون رکي، پوء ڪلهڙي تي هٿ رکي چوين، ادا اڄ رب جو قرآن ٻڌو ٿئون، هاڻي تون اسان جي ڳالهه مڃ يا اسان کي ٻيو قرآن ڏيکار. جن چيو، سهڻا آڻيندس ضرور، پر محفل ختم نه ٿيندي، ويهي رهه. ويٺو. سليمان چيو، مون کي ان کان به جلدي ابهي اور اسي وقت هيئن کپي. خبر هئي نه ته ها منهنجي غلامن ۾ ايترا پاور وارا اڃا ويٺا هن. هاء هاء. خبر آ منهنجي غلامن ۾ پاور وارا ويٺا هن. اتي بيهه. ڀلا جڏهن خبر به آهي ته پوء سڌو سنئون ان کي ڇو نه چيئين؟ جواب آ ته رب جي رضا ڪانه هئي. رب جي رضا ان ڪري ڪانه هئي جو منهنجي خدا کي خبر آ عاشقن لکيو ته خدا ڄاڻي پيو اهڙو زمانو به ايندو جو مون جي مان پاڻ کي چوان يار مان ڪنهن جو نالو نٿو وٺان مون جهڙي ملڙي جي آڏو اچي جهنگ جي ماڻهوء ڳالهه ڪئي سائين فلاڻي ماڻهوء وٽ جن هن بس يار رڳي هيئن ڪري هيئن ٿو ڪري ته قمبر مان شيون گهرائي ٿو وٺي. مولانا صاحب چوندو ادا اهو ممڪن آ. ڇو؟ جن آ نه جن ۾ طاقت آ ابا اڏامي ويندو آ. نظر سائين منٽ ۾. اڙي ابا منٽ پري آ هو اڌ منٽ ۾ به ڪري ويندو. ها سائين ها. سائين ڀلا ٻي ڳالهه ته ٻڌو. چي ٻڌاء. چي الله وارن جو هڪڙو غلام اسان جي پاڙي ۾ آ، بس اٺاس کن تي مسجد ٿس، بس جيڪڏهن اسان ڪا ڳالهه ڪندا هئون ته هو رڳي اکڙيون ٻوٽي رڳي هيئن ڪنڌ مٿي ڪندو آ ته مسجد مان اهو ڪتاب هن جي آڏو اچي بيهندو آ. توبه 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 استغفرالله مشرڪ شرڪ بڻا ظالم هي ڇا ٿو ڪرين؟ وري انهي فقير کي ڪٿئون طاقت آئي؟ ڇو؟ اڙي بابا اهو روز ٿو مڻ مانيء جو کائي، هيئن ٿو ڪري، هيئن ٿو ڪري، اهو سچ آهي يا نه؟ جن کي قبولڻ جي لا تيار آ، انسان کي تيار ناهي، ان ڪري منهنجي رب قرآن ڪريم ۾ کولي ٻڌايو، او ٻڌڻ وارؤ غور ڪيو، طاقت وارو جن ناهي پر طاقت وارو حضرت انسان آ. جڏهن منهنجا دوست سهڻي سليمان چيو او عفريت ويهي رهه، ويهي رهيو. مون کي جلدي کپي. قرآن کان ٿا پڇون قرآن ڇا چيو؟ قال الذي عنده علم من الڪتاب. آصف بن برخيا اٿي بيٺو آ. رب جو قرآن ٻڌائيندو آ. عنده علم الڪتاب هو ڪتاب جو علم رکڻ وارو آ. ڪهڙي ڪتاب جو؟ زبور، زبور، ڀلا انجيل، هڻ ڌڪو ڀلا توريت. قرآن ته ڪو نه هو نه. غور سان ٻڌ قرآن ته ڪو نه هو نه. ڀلي توريت جو به هجيس علم. ڀلا زبور جو به هجيس علم، ڀلا انجيل جو به هجيس علم، ٽئي علم گڏي ان کي ٻڌاياسين، پر مون کي ٻڌاء ٽئي آسماني ڪتاب ملائي پوء او ادا ملڙا مسلمان توکي قسم آ پنهنجي پيدا ڪندڙ جو، سچ ٻڌاء توريت، زبور، انجيل ٽئي ملي ڪري به شان ۾ منهنجي پاڪ قرآن جو مقابلو ڪري سگهن ٿا يا نه؟ اهو ائين ئي پڇجو جيئن مان توهان کي ٻڌايان ٿو. پوء جيڪڏهن چوي ته نه قرآن ته قرآن آ. ڇو؟ جنهن تي آيو اهو سليمان نه پر مديني جو جوان آ. ڪهڙيون ڀيٽون يار ڪندين مون سان او منهنجو دلبر ڪا ٻي شيء آ. ڪهڙيون ڀيٽون ڪندين مون سان او منهنجو دلبر ڪا ٻي شيء آ. سوين سينگار جي به هو سوين سينگار جي به هو پر منهنجي آقا جو سينگار ڪا ٻي شيء آ. دلبر جو سينگار ڪا ٻي شيء آ. ٻڌ، بڻيا جي قرب ۾ قيدي، گذاريون عمر غلاميء ۾. قرب ڪر ته خبر پوئي نه، پيار ڪر ته خبر پوئي نه، دلڙي ڏي ته خبر پوئي نه، سڄي زندگي پي ٿو پن جا ڪانا چوسين، ان ۾ پاڻي آهي ڪو نه، چپ ڪپرائي رتو رت ڪري ڇڏيو اٿئي پاڻ کي، او مسلمان! ڪڏهن ڪمند جو ڳنو به کائي ڏس، بيشڪ رنگ به ساڳيو آ، گريون به ساڳيون هن، پر ذائقي ۾ ڏاڍو فرق ٿئي، کاء ته خبر پوئي ته پن پن ٿيندي آ، ڪمند ڪمند ٿيندو آ. اکيون ڪاريون بڻيا جي قرب ۾ قيدي، گذاريون عمر غلاميء ۾، ڪيون دل جان جا سودا، ڪيون دل جان جا سودا، غور ڪجان جملي تي عاشق جي نعت آ. ڪيون دل جان جا سودا، پر اڃا واپار ڪا ٻي شيء آ. نعتون پڙهندس ته رات گذري ويندي، ان ڪري بس اتي بند ٿو ڪيان. بس اهو چيم ته ڪهڙيون ڀيٽون يار ڪندين مون سان، او منهنجو دلبر ڪا ٻي شيء آ. آصف بن برخيا اٿي بيٺو آ، او دلبر حڪم ته ڪري ڏس. کڻي ايندين؟ ها منهنجا سائين کڻي ايندس. رب جي قرآن ٻڌايو، انسان اٿي بيٺو آ، نالو آصف پٽ برخيا جو، ڪتاب جو علم رکندو آ. منهنجا دوستو عزيزو، سليمان عليه السلام ان کان پڇندو آ، ڏي خبر، ڪيتري ٽئيم جي اندر اهو مون کي آڻي ڏيندين؟ الله جي قرآن جو جواب نهار. رب جو قرآن ٻڌائي رهيو آ، انا آتيڪ به قبل ان يرتد اليڪ طرفڪ. او منهنجا سهڻا سليمان، او منهنجا آقا، غلام ٿو جواب ڏي. او منهنجا آقا! ڇا جا ٽيم، ڇا جا ڪلاڪ، ڇا جا منٽ، ڇا جا سيڪنڊ، او پرين اها ته ننڍڙي ڳالهه آ، ڇو ته آخر تو سليمان جو غلام آن. او منهنجا دلبر، اها ته ننڍڙي ڳالهه آ، رڳي اک ڇنڀي ۽ تون کول ته تخت تنهنجي آڏو ٿو پيش ڪيان. الله جو قرآن گواهي ڏئي رهيو آ، 900 ميل پري، هزارين ڪروڙين ٽن وزن وارو اهو منهنجا دوست عزيز سهڻي سليمان ائين ڪونه چيو ته ان کان به تڪڙ ۾، ڇو ته هن ٽائيم ته گهريو ئي ڪونه، منٽ به نه، سيڪنڊ به نه، ان يرتد اليڪ طرفڪ، او منهنجا سهڻا، رڳي اک ڇنڀي ۽ کول، سليمان عليه السلام دير ڪانه ڪئي، اک ڇنڀي ۽ کوليائين ته تخت آڏو پيو آ. هاڻي ٻڌاء مسلمان، سليمان عليه السلام جي غلام کي اها طاقت ڪنهن ڏني؟ چئو رب ذوالجلال. ڪنهن جي ڪري؟ سليمان عليه السلام جي ڪري. هو سليمان جو رشتيدار ڪو نه هيو، قوم وارو ڪو نه هيو، ذات وارو ڪو نه هيو، قرآن ڪريم جي علم وارو ڪو نه هيو. سليمان عليه السلام جي غلام کي منهنجو رب ايتري طاقت ڏي ته اعتراض ناهي. اهو ساڳيو رب منهنجي محبوب مصطفيٰ آهي. منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ٻچڙي بغداد واري جوان عبدالقادر جيلاني دلبر کي جيڪڏهن منهنجو رب قرآن جي عالم کي، قرآن جي مفسر کي، حديث جي عالم کي، حضور جي دربار ۾ اچڻ وڃڻ واري کي، حضور سان خوني نسبت رکڻ واري کي جيڪڏهن منهنجو خدا طاقت ڏي، هڪڙي اشاري ۾ ٻڏل ٻيڙي تاري ته ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا. ڇا جي وڏي ڳالهه آ؟ جيڪڏهن سليمان عليه السلام جو غلام رب جي طاقت سان اهو سڀ ڪجهه ڪري سگهي ٿو، محبوب سبحاني ته سبحاني آ، پر جيڪڏهن مان ائين چوان ته منهنجو محبوب مرشد سڄڻ سائين خدا جو قسم آ نگاهه ڪندو آ ته ائين هزارن جون دليون کسي، هي پير مٺا جو فيض آ، جنهن جي لاء دنيا چوندي آ ته حق پير مٺا تنهنجا تير تکا. جنهن جنهن تي منهنجي پير مٺا جي نگاهه ٿي، ان جي دربارن تي هليا وڃو، سائين حاجي سائين حسين شاهه سهڻي قمبر واري جي دربار تي هليا وڃو، نورپور شريف هليا وڃو، الله آباد هليا وڃو، جنهن جنهن تي منهنجي پير مٺا جي نگاهه ٿي آ، اڄ اهي جنهن تي نگاهه ٿا ڪن ته الله ياد اچي ٿو وڃي. جيڪڏهن پير مٺا جي غلامن ۾ ايتري طاقت آ ته عبدالقادر جيلاني ته بغداد وارو جوان. منهنجا دوستو، الله جو قرآن صرف سني پڙهه توکي مبارڪ آ، توکي عقيدو رب جي ذات اهو عطا ڪيو آ جيڪو بس هتي به ٻيڙو پار ٿئي هتي به ٻيڙو پار ٿئي. ڳالهه سڀ رهجي ويندي. مان عرض پئي ڪيو منهنجا دوستو عزيزو ليلن. منهنجا عزيز دوستو، الله جي ذات فرمايو، ڳالهه اتهون ڇڙي ته ليلاً، رات جي ٿورڙي حصي ۾، معنيٰ جيڪا سيڪنڊ ۾ به نه اچي، ڇو ته سيڪنڊ به هڪڙي شيء جو نالو ٿيو نه، رات جو هڪڙو سيڪنڊ اهو به ته نالو ٿيو نه، ٿورڙو حصو معنيٰ سيڪنڊ کان به گهٽ، جيڪو ڪنهن به جيڪڏهن نالو وٺ ته نالي وٺڻ ۾ نه اچي، جيڪڏهن تور ڪر ته تور ڪرڻ ۾ نه اچي، ان کي چئبو آهي ٿورڙو حصو، ان ٿورڙي حصي ۾ منهنجو رب ذوالجلال والاڪرام پنهنجي محبوب کي تمام سير ڪرائي وري پنهنجي ان سهڻي بسترڙي تي پهچائي ته منهنجي خدا جي آڏو ڪائي وڏي ڳالهه ناهي. آهي. اهو ئي ته منهنجي محبوب مصطفيٰ جو معجزو معجزن جو سردار آ. ڪائنات کي دنيا چيو، ڪنهن چيو ته منهنجي مصطفيٰ جا 30,000 معجزا، ڪنهن چيو ته منهنجي آقا جا 1,00,000 معجزا. رب جي قرآن چيو ته خبردار ٿيو، يا ايها الناس، اي انسانو، قد جاءڪم برهان، اي انسانو، منهنجي پرينء جي لا اندازا ڪرڻ وارؤ، اهي اندازا ڇڏي ڏيو، منهنجو مصطفيٰ ته سراپائي معجزو آ. منهنجي آقا جو اٿڻ معجزو، ويهڻ معجزو، ڳالهائڻ معجزو، انگڙيء کي هيئن ڪري ته چنڊ کي چيرڻ معجزو. سهڻو حضرت عباس رضي الله تعالٰي عنه فرمائيندو آ، آقا جي خدمت ۾ عرض ڪيم، او محبوبا! محسوس ڪندا هياسين، توهان ننڍپڻ ۾ ائين محسوس ٿيندو هو ته چنڊ سان ڳالهيون ڪندا هيؤ. منهنجي آقا فرمايو، او چاچا! الله جي عزت و جلال جو قسم آ، ڳالهه اها ته ننڍڙي آ، پر مان مصطفيٰ جيجل امڙ جي پيٽ ۾ منهنجو رب جيڪو پنهنجي قلم سان تقديرون لکندو هو، ان قلم جي نوڪ جو آواز به مان مصطفيٰ ٻڌندو هيس. منهنجي پرينء سان ڪهڙيون ريسون ڪندين ادا؟ ته منهنجا مٺڙا دوستو، خوش نصيبي آ توهان اسان جي. اندازو لڳايو ته هتان کان سج 9 ڪروڙ 30 لک ميل جي فاصلي تي آ. گهڻو؟ 9 ڪروڙ ۽ 30 لک ميل جي فاصلي تي. ان سج جي جيڪا روشني آ، ان جي في سيڪنڊ جيڪا ان جي رفتار آ، اها غالباً 1,86,200 ۽ ڪجهه ميل في سيڪنڊ ان جي رفتار آ، يعني سج جي روشني زمين تي 8 منٽ 8 سيڪنڊ ۾ پهچندي آ، يعني سج جي روشني زمين تي 8 منٽ ۽ 8 سيڪنڊ کان پوء پهچندي آ. ۽ منهنجو مصطفيٰ، اهو ئي ته دنيا کي ٻڌائڻو آ ته منهنجي رب جو چئي ڇڏيو ته سراجا منيرا، سج کي به روشني منهنجي محبوب جي نور ڏيڻ وارو آ. ان جنهن کي منهنجي محبوب روشني ڏني، ان جي روشني، منهنجا دوست، 9 ڪروڙ 30 لک ميلن تي پهچندي ضرور آ، مگر 8 منٽ ۽ 8 سيڪنڊ کان بعد ۾. ۽ منهنجو آقا عرش معليٰ کان مٿي وڃي گهمي ايندو آ، پنهنجي گهرڙي ۾ پهچندو آ، نه ڪي منٽ، نه ڪي سال، نه ڪي مهينا، نه ڪي سيڪنڊ، اک ڇنڀ جي ڳالهه هوندي آ. پاڻي به وهندو آ پيو، بسترو به گرم هوندو آ، ڪڙو به لڏندو پيو. هي ڪنهن جو ڪرم آ؟ چئو، منهنجي خدا جو ڪرم آ، هي منهنجي الله جو ڪرم آ. منهنجا دوستو، عزيزو، الله تعاليٰ ان دوستن کي پرچي ڇا ڏني سائين، جنهن دوست پنهنجي پٽ جي، منهنجي خيال ۾ ڏسين پيا ته عقيقو، ننڍڙي جو نالو لطف علي آ يا بابس جو نالو ڄائو آ، جيڪو ميان لطف علي، جنهن جو بابو آ ديدار علي سولنگي، ائين نه سائين؟ پنهنجي پٽ جي عقيقي جي موقعي تي هي منهنجي محبوب مصطفيٰ جي پيار واري محفل سجائي آ. هڪڙي ڳالهه ذهن ۾ اچي، ٻڌائيندو رهان. ياد رکو، جڏهن به ڪو ٻچو دنيا تي پيدا ٿيندو آ ته ان سان گڏ هڪڙو شيطان ۽ هڪڙو فرشتو به پيدا ٿيندو آ. ڳالهه ڏاڍي ڏکي، اڳ ۾ ڪانه ٻڌي اٿو. جديد تحقيق ۾ هلندو ته انشاء الله خبر پئجي ويندي. پوء اهو شيطان سڄي زندگي هن کي ورغلائڻ جي ڪوشش ڪندو آهي ۽ اهو فرشتو وري سڄي زندگي هن کي پنهنجي رب جي طرف وٺي وڃڻ جي ڪوشش ڪندو آهي. نمبر 1. نمبر 2، هر انسان جي اندر، هر انسان، جملو سمجهو، هر انسان جي وجود ۾. قانون قدرت خداونديء جي مطابق هڪ اهڙو مادو ضرور موجود هوندو آ، جيڪو شيطان جي ڳالهه ٻڌڻ ۽ ان کي سمجهڻ ۽ ان تي عمل ڪرڻ جي ڪوشش ڪندو آهي، سواء محبوب مصطفيٰ. ٽائيم ڪونهي، موضوع وري کلي ويندو، ڇو ته الله تعالي وري ڪڏهن گهريو ته انشاء الله تعالي ضرور کلي ڳالهائينداسين ته هي معصوم ٻچڙو جنهن کي الله تعالي ڄمڻ سان ايترو سعادت مند بنايو جو شيطان جا ته بکيا ئي اڏڙي ويا، اهو جيڪو ان سان گڏ رحمت وارو فرشتو الله پيدا فرمايو، ان جون دعائون رب قبول ڪيون. هن ننڍڙي لطف علي جي ابي امان کي، ان جي ڀائرن کي، رشتيدارن کي لک لک مبارڪون هجن جو وڏو ٿي ڪري ڪم از ڪم هن جا ابو امان اها ڳالهه ڪندا ته ٻچڙا جڏهن نه تون ڄائين هئين ته اسان پنهنجي محبوب جي معراج جي اسان محفل منعقد ڪئي هئي. ۽ اهو ٻچڙو ان محفل تي ناز ڪندو پنهنجي دوستن کي چوندو ته مان ازلي بخت وارو هان جو منهنجي ڄمڻ سان ئي منهنجي ابي امان منهنجي ڄمڻ تي منهنجي محبوب جي شان جون محفلون سجرايون هون. ميان لطف علي جي ابي امان کي دوستن کي پاڙي وارن کي مبارڪون. توهان دوستن کي به لک لک مبارڪون هجن منهنجا دوستو جو الله تعالي ههڙي فقيراڻي محفل ۾ اچڻ جي مون گنهگار کي ٻڌائڻ جي توهان کي ٻڌڻ جي توفيق عطا فرمائي. ڪريم رب جي ذات تمام احبابن کي عمل جي توفيق عطا فرمائي. آخري پيغام ضرور ڏيندس ڇو ته منهنجي مرشدن ڪريمن جو آئون جنهن جو غلام آهيان هر الله جي ولي جو وري ٿو انهي ڪري ٿو چوان هيء تقرير جتي ڪٿي ويندي نه فقير ڊڄندا ناهن. ڊڄندا ڪير هن جيڪي منافق هوندا هن. منافق ڊڄندو آ عاشق ڪڏهن نه ڊڄندو آ. ان ڪري ٻيو دفعو وري ٿو دهرايان ته منهنجا دوستو هر ولي جي عزت منهنجي زندگي جو شيوو آ، منهنجي مرشد جو حڪم آ. پر منهنجي پير مٺا جا جيڪي غلام هن اهي ته سر جا تاج هن. ڇو ته نسبت هڪڙي آ نه منهنجا دوست، قادري هجي، چشتي هجي، سهروردي هجي، نقشبندي هجي، هر ولي جي عزت ڪر، باقي پيار سڀني سان ڪر، پر ان پيار جو سردار پنهنجي محبوب مرشد کي بناء جنهن جي هٿ تي تنهنجي بيعت ٿي. اهو تنهنجي مٿان حق آ، منهنجي مٿان به حق آ ته مان پنهنجي محبوب مرشد سڄڻ سائين جو پيغام ڏيندم ته منهنجا محبوب مرشد ڪريم پيغام ڏيندا آهن ته او خطيبو! ڀلي خطابت ڪيو پر آخر ۾ مخلوق خدا کي انسانيت جو پيغام ضرور ڏيو ته منهنجا دوستو! اسان پهرين انسان هون، بعد ۾ مسلمان هون. اچو ته گڏجي ڪري پاڻ ۾ اهو انسانيت وارو جيڪو ضمير آ ان کي زنده ڪيون يعني پاڙي جو خيال رکون، غريبن جو خيال رکون، مسڪينن جو خيال رکون، ڪنهن جا حق نه کائون، ڪنهن سان ڏاڍ نه ڪيون، ڪنهن کي پريشان نه ڪيون، ٿي سگهي ته ڪنهن سان پيار ڪيون، ڪنهن سان چڱائي ڪيون، نه ته ڪنهن کي ايذايون نه، انشاء الله تعالي اسان ائين ڪنداسين منهنجو رب اسان جو ٻيڙو پار ڪري ڇڏيندو، واخر دعوانا ان الحمد لله رب العالمين، السلام عليڪم ورحمة.